وتا ہمے قول ءِ سرا اوشتارینگ و وتی پادانا میہ کنگ کہ من نوں نہ رواں آ گناہ و ناشری و نافرمانی ءِ طرفا۔ ان الحسنات، اے شمئے نیکیں کار کہ کنتش، یذہبن السیئات، اے شمئے بدینا برنت۔ چونکہ ہارے کیت، ہورے اللہ ءِ رحمتانی گواریت، کور ہار و سیلاب کننت، ہرچی کس روپنت و برنتی، ہمے پیما منی و تئی نیکیں عمل اللہ ءِ فضل و مہربانیا مئے اے سلین و گندگین انچو روپان و بران کننت۔ ان الحسنات یذہبن السیئات۔ اے صحابی حیران بوت کہ او بلاہیں خبرے بو، مستاگی بو۔ گڑا عرض کو کہ یا رسول اللہ، ایوکا اے پہ من یا پہ امت؟ قال لجمیع امتی کلہم۔ سبحان اللہ۔ لجمیع امتی کلہم۔ اے مستاگی و اے بشارت و اے سعادت پہ منی امت ہر یک فردے و نفرے و کسے آئیں۔ ہر کسے کہ اے پیم نمازانی قائم داروک ببی و ان چونایا ان الصلاة تنہا عن الفحشاء والمنکر، نمازے کہ چو نمازا ببی، نمازے کہ گوں وتی کلیں شرط و شروطاں ببیت، ہما پیم کہ حقیں، آ انسان وت داری چہ بازیں سلی و گندگیاں آر حفاظت کا۔ نو فرمانے کن کہ ان الحسنات یذہبن السیئات۔ و پدا ہمے متعلقہ یک روایتے کہ فتنہ یانی بابت ہے۔ چونکہ اودا دراجیں بحثے، ما ایوکا ہمے چنڈکا کہ گوں ہمے معاملہ ءَ وابستہ ایں، ہمشی بیان کن۔ اے روایت چونایا حضرت حذیفہ رضی اللہ عنہ، حذیفہ ابن یمان رضی اللہ عنہ، چہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہمے جست کنگ بوت و ہمے روایت ات کہ فتنة الرجل فی اہلہ و مالہ و ولدہ و جارہ تکفرها الصلاة والصوم والصدقة والامر والنہی۔ قرآن چی گو؟ ان الحسنات یذہبن السیئات۔ تئی نیکیں اے سلی و گندگیانا روپنت و برن۔ فرمان کن کہ مردمے کہ فتنہ ءِ تہا کپی، وتی اہل و عیال ءِ بابت، چک و اولاد ءِ تہا، لوگ و مردمانی تہا، وتی ہنکین و لوگجاہ ءِ تہا، یا فتنہ ای، امتحانی، چکاسی مال ءِ تہا آئی سرا کیت، و ولدہ، آئی چک و اولادانی تہا، و جارہ، آئی ہمراہ و ہمساہگانی بابتا، اے تمام حالتانی تہا، اے تمامیں فتنیاں، یعنی اے تمامیں اللہ ءِ نافرمانیانی تہا کپتگیں حالتانا، تکفرها الصلاة والصوم والصدقة والامر والنہی۔ اے تمامیں حالتانی تہا اشانا یعنی کفارہ کننت، یعنی اشانا روپنت و برنت و اشانی جاہا خالی کننت و اللہ ءِ فضل و کرما اشانا نیست و نابود کننت۔ تئی عمل، تئی ہما عمل، الصلاة، تئی نماز، الصوم، تئی روچگ، والصدقہ، تئی خیرات و حسنات و زکات، والامر، و تئی مردمان نیکیں کارانی سکین دیگ، نیکیں کارانی دیما برگ، والنہی، و مردمان چہ سلیں کار و چہ بدیں راہاں مکن کنگ و دور کنگ۔ ہمے چیز کفارہ بنت و نیست و نابود کننت تئی ہما کمی و کوتاہیانا کہ انسان وتی اہل و مال و ولد و چک و اولاد و ہمساہگانی بابتا کنت۔